السلام علیکم بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے مست راضی؟ ایں ویڈیو اچ سعودی عرب دیاں کجھ خبراں سݨو، شیئر کرݨ آواں۔ پہلی خبر محکمہ جوازات دے حوالے نال ہے۔ جوازات کولوں ہک غیر ملکی ٹویٹر اکاؤنٹ تے پچھے، خروج عہدے تے ونڄݨ آلے دا خروج نہائی ولا لڳ سڳدا ہے، اے ممکن ہے؟ جوازات ایں غیر ملکی کوں جواب ݙتا ہے، اقامہ قوانین دے مطابق اینجھے افراد جیرھے خروج عہدہ چھٹی تے ڳئے ودے ون، سعودی عرب نے ٻاہر ہن، انہیں دا خروج نہائی نہیں لڳ سڳدا، نہ ہی ہروب فائل تھی سڳدا ہے۔ انہیں ݙونہائیں شئیں کیتے غیر ملکی دا سعودی عرب اچ ہووݨ ضروری ہے تے اقامہ ہی انہیں دا کارآمد ہووے۔ انہیں ݙو شئیں نے بغیر انہیں دا نہ ہی خروج نہائی لڳ سڳدا ہے، نہ ہی ہروب تھی سڳدا ہے۔ ٻی خبر ریاض کولوں ہے۔ ریاض پولیس دے ترجمان ݙسائے، مختلف کمپنیاں دے تالے تروڑ تے اتھوں پیسے چوری کرݨ آلے 11 رکنی گروہ کوں پکڑیے سے۔ اے گروہ 17,04,846 ریال چوری کیتی ودا ہا۔ پولیس جیرھے انہیں کوں پکڑیے، انہیں دے ٹھکاݨے توں 46,526 ریال ہی ملیے ون۔ ایں گروہ دے ارکان توں ہک سعودی شہری ہے، 10 یمانی ہن۔ اے گروہ مجموعی طور تے مختلف کمپنیاں دے تالے تروڑ تے 17,04,846 ریال چوری کیتی ودا ہا۔ انہیں کولوں تفتیش جاری ہے۔ ضوابط دی کارروائی مکمل کرݨ دے بعد انہیں کوں پبلک پراسیکیوشن دے ادارے دے حوالے کر ݙیسوں۔ اے ریاض پولیس دے ترجمان ݙسائے۔ ٻی خبر سعودی وزارت صحت دے حوالے نال ہے۔ سعودی وزارت صحت دے ترجمان ݙسائے، سعودی عرب اچ تقریباً 22 ملین افراد کوں کرونا ویکسین دیاں ݙوہیے خوراکاں لا چکے ہیں۔ ایں ٹائم تک سعودی عرب اچ ٹوٹل 46 ملین کولوں زیادہ ویکسیناں لا چکے ہیں، سعودیاں کوں تے غیر ملکیاں کوں۔ نال ترجمان ایں ݙسائے، بوسٹر ڈوز آپریشن مکمل تھیوݨ تے ساݙا معاشرہ وبا کولوں محفوظ تھی ویسی۔ بوسٹر ڈوز ہر ہک کیتے ضروری ہے، بلا خوف اے گھن سڳدے ہو بوسٹر ڈوز۔ ٻی خبر تبوک میلے دے پلے ایریا اچ 3 سال دے ٻال دی ہلاکت دی پولیس تحقیقات شروع کر ݙتی ہے۔ 3 سالہ ٻال ابراہیم البلاوی اپݨے ماء پیو تے بھرا دے نال میلے تے ڳیا ہا، لیکن انتظامیہ ایں ٻال دی ماء کوں میلے دے اندر داخل نہ تھیوݨ ݙتا۔ ایکوں کرونا ویکسین دیاں ݙو خوراکاں کائناں لڳیاں ہویاں، ایں خاطر ایکوں واپس کر ݙتا ہانے تے اے ٻال اپݨے بھرا تے پیو دے نال ولا میلے تے ڳیا ہا۔ ایں میلے تے اے ٻال ٹرین دے اتے سوار ہا، ٻالیں آلی تے۔ اتھاں او ڈھٹھے تے ٹرین دے پہیے دے وچ پھس ڳئے، جتھاں اے شدید زخمی تھئے، ایندے سر کولوں ہی خون واہݨ پو ڳئے۔ ایں میلے دے وچ نہ ہی ایمبولینس ہئی، نہ ہی طبی عملہ۔ ایں ٻال کوں اپݨی خصوصی گاݙی دے ذریعے ہسپتال نیندے پان تے راہ اچ دم تروڑ ڳیا۔ ایں وجہ نے پولیس تحقیقات کریندی پئی ہے۔ ٻی خبر مکہ مکرمہ کولوں ہے۔ اے خبر سرکاری ذریعے نے نہیں۔ ہک پاکستانی بھرا ݙسائے، مکہ مکرمہ دے علاقے ولی عہد اچ پاکستانی ہک گروپ ہے سرائیکی، جیرھا غیر ملکیاں کوں لٹیندا ودے۔ ایں بھرا کوں لٹ ڳئن، اے شیول چلیندا ہا، تھوڑا ہک ایندے کولوں کم کروائے نے تے ولا ایکوں آکھے نے ساݙے کولوں 500 ٻدھا ہے، توں 500 کھلا کر تے اپݨا 50 ریال چا گھن۔ ایں جیویں کھلے پیسے ݙتے ون، انہیں گاݙی چھک رکھی ہے۔ اتھاں سعودی لٹیندے نے تے غیر ملکی وی، خاص کر سرائیکی ہی نے۔ ایں علاقے وچ دھیان کیتا کرو، مکہ مکرمہ ولی عہد اچ۔ ٹھیک ہے بھراوو، اے سعودی عرب دیاں تھوڑیاں ٻہوں خبراں ہن جنہاں سݨ شیئر کیتی می۔ باقی فلائٹیں دے بارے اڄݨ تک کوئی وی خبر کائن وے آئی، نہ ہی ویزیاں دے تے چھٹیاں دے بارے، ٻیلی ولا ودھائیندے پئن یا کائنا۔ جیویں ایں بارے خبر آسی، اپݨے بھراواں نال شیئر کریساں۔ اللہ حافظ۔